Salut chers élèves et merci de me rejoindre dans cette nouvelle vidéo dans laquelle on va traiter un exercice concernant la notion de la force. Donc soyez attentifs au cours de cette vidéo et c'est parti. Donc au début on va commencer par l'énoncé d'exercice. Donc on considère le schéma ci-contre. Donc هنا خدينا واحد le corps solide S وعلقناه un ressort. واضحة. On passe à la première question. Faire l'inventaire des forces exercées sur le corps. إذا المطلوب في السؤال الأول هو جرد القوى المطبقة على هذا le corps S. إذا هنا غنذكر أنه pour faire le bilan des forces exercées sur un corps كنمروا بجوج ديال الخطوات. الأولى هي كنحددوا لو سيستيم اي تي دي. شنو هو لو سيستيم اي تي دي؟ هو هذاك الجسم اللي كنبحثوا حنا على التأثيرات ولا على القوى المطبقة عليه. دونك في هذه الحالة حنا كنبحثوا على لي فورس اكزercées sur le corps S. دونك لو كور S هو لو سيستيم اي تي دي. ودائما on écrit entre deux accolades. كنكتبوه بين لامتين ديما. Puis on va faire le bilan des forces exercées sur le corps. هنا غنبداو بجرد القوى المطبقة على الجسم S اللي هو لو سيستيم اي تي دي ديالنا. دونك هنا كيف ما كتلاحظوا معايا على الشاشة هاد لو كور S في هاد الحالة هو خاضع ل deux forces. La première force c'est la force exercée par le ressort sur le corps S et la deuxième force c'est la force exercée par la terre sur le corps S. علاش؟ حيت الا زولنا هاد لو رسوخ هذا شنو غيوقع لو سوليد؟ غيسقط وبالتالي الارض كتاثر على لو كور اس. دونك ديما فاش تبغي تجرد القوه اول حاجه عطيها رمز. دونك ديما فاش كناخذوا شي جسم معلق في شي حاجه كنعطيوها الرمز ديال تي. علاش؟ جايه لنا من لا طونسيون، غتعرفوا هادشي فيما بعد. دونك تي فيكتور ما تنساوش هذا هو الرمز ديال القوه، حرف وكنزيدوا فوق منه واحد لا فليش ولا واحد الفيكتور. دونك T vecteur هي la force exercée par le ressort sur le corps S. هي القوة المطبقة من طرف هاد لو رسور على الجسم S ديالنا. ودائما فاش كنحددوا القوة كنعطيو الصنف ديالها ولا لو تيب دو لا فورس. دونك هادي سي une force de contact. علاش؟ لأن لو رسور et le corps S se sont en contact. والأكثر من ذلك المساحة ديال التماس هي مساحة صغيرة. دونك فورس دو كونتاكت لوكاليزي. إذا عقلوا عليها ديما كنعطيو القوة رمز، كنذكروا القوة ديالنا من بعد كنحددوا لو تيب دو لا فورس. On passe à la deuxième force اللي هي la force exercée par la terre sur le corps S. ودائما la force exercée par la terre كنعطيوها رمز P vecteur. وغتعرفوا فيما بعد علاش ديما كناخدو هاد لا lettre P. هادي غنعرفوها في الدرس ديال لو بوا et la masse. Ou le type de cette force c'est une force à distance. علاش؟ لأن la terre et le corps S ne sont pas en contact. Bien, on passe à la deuxième question. Le ressort exerce sur le corps S une force d'intensité T est égale 3 newtons. Donc هنا عطاوني l'intensité de la force T، شدة القوة ديال T اللي هي 3 نيوتن. De 1, trouver les caractéristiques de la force T. Donc هنا خاصنا نحددوا les caractéristiques de la force T. Et on a déjà vu في le cours que la force a 4 caractéristiques اللي قلت خاصهم تحفظوا لنا في هذا الترتيب. Donc les caractéristiques de la force T sont أول حاجة le point d'application, deuxièmement la droite d'action, troisièmement le sens et finalement l'intensité. Donc هذا هو l'objectif de la question هو نحددوا هاد les caractéristiques de la force T. نبداو بلو point d'application. وعقلوا عليها ديما باش تحدد لنا لو point d'application كتعتمد على le type de la force. الصنف ديال القوة أو النوع ديالها كيحدد لنا لو point d'application. ديما في لوكا ديال لا force de contact localisée كتكون لو point d'application هي لو point de contact entre l'acteur dans ce cas اللي هو le ressort et le receveur. الجسم المؤثر عليه اللي هو لو كور اس. كيف ما كتلاحظوا معايا هنا على الشكل عطاونا هي هاد لو بوين هادي عطاوها الرمز ديال A. Donc le point d'application c'est le point A, le point de contact entre le ressort et le corps S. نمشيو لا droite d'action.
دونك لا droite d'action de la force T غيكون هو لا droite verticale. حيت لاحظوا معايا لا ديريكسيون ديال هاد لو ريسور هو لا ديريكسيون فيرتيكال و توجور لا droite d'action passe par le point d'application. دونك لا droite verticale passons par A كيمر من لو بوين A. نمشيو لو سونس. دونك لاحظوا معايا هنا الا قطعنا او الا زولنا هاد لو ريسور شنو غيوقع لنا لو كور اس غيطيح سيسقط نحو الارض وبالتالي هاد لو ريسور هو اللي كيمنع هاد لو كور اس من السقوط وبالتالي غيكون لو سونس ديال لا فورس اكزيرسي بار لو ريسور سور لو كور اس هو من A vers le haut. دونك لو سونس دو A vers le haut. نزيدو هنا واحد لو باردون. Et l'intensité عطاوها لنا في لي دوني ديال لا كيسيون اللي هي هادي T est égal 3 نيوتن. دونك T est égal 3 نيوتن وما تخلطوناش ما بين الرمز ديال l'intensité de la force اللي هي la lettre sans vecteur et le symbole de la force qui est un lettre avec vecteur. Donc T vecteur هو le symbole ديال la force et T sans vecteur c'est le symbole de l'intensité de la force. On passe à la troisième et la dernière question qui dit représenter la force T en utilisant l'échelle 1 نيوتن,5 كتمثل لي 1 سنتيمتر. واضح؟ إذا المطلوب الآن هو نمثلو هاد لا فورس T. هنا غنذكر بأن لي كاركتيرستيك دو لا فورس se sont identiques à les caractéristiques d'un vecteur اللي شفتو في الرياضيات. هذا علاش دائما لا فورس كنمثلوها par un vecteur بحيث الفيكتور عندها 4 كاركتيرستيك اللي هي l'origine, la direction, le sens et la norme. دونك كيكون في هذه الحالة l'origine ديال لو فيكتور هو نيت لو بوين d'application ديال لا فورس. la droite d'action de la force هو نيت la direction du vecteur. le sens du vecteur هو le sens de la force. وما بين l'intensité de la force et la norme du vecteur كتكون واحد العلاقة ديال التناسب وتناسب اضطرادي بالضبط. هذا علاش كنعتمدو على ليشيل باش كنحولو من انتونسيتي ل longueur ou bien une norme. donc on a 1 نيوتن,5 كتمثل لي 1 سنتيم. donc 4 ou bien 3 نيوتن باردون شحال لا longueur اللي غتمثل لي. donc غنعتمدو على la règle de 3 pour trouver x. donc x est égal 3 نيوتن multiplié par 1 cm divisé par 1 نيوتن,5. on simplifie par n. غنختزلو بهاد n حيت عندي في le numérateur et le dénominateur عندي في البسط وعندي في المقام. donc 3 في 1 هي 3 على 1.5 هي 2 سنتيمتر. donc la longueur ديال لو فيكتور باش غنمثلو لا فورس تي غيكون هو 2 سنتيم. دابا غنمشيو وغنرسم واحد المتجهة. l'origine ديالها هو لو بوين A. la direction ديالها هو la droite verticale passant par A. le sens ديالها هو de A vers le haut et la longueur ديالها 2 سنتيمتر. غتكون على هذا الشكل هذا. ودائما فاش كتريبريزونتي اون فورس في لا فيغور ما تنساش تكتب حداها لو سامبول ديالها اللي هو T. donc j'espère chers élèves que la correction de cet exercice est claire. إلا عجبك المحتوى ديال القناة ما تنساش تشترك معنا كدعم لنا باش نواصلوا العمل على هذا المحتوى هذا والإعجاب بالفيديو ولما لا التعليقات حتى التعليقات راها كتحفزنا للمزيد من العطاء والعمل. وإلا ما عجبكش المحتوى ديال الفيديو وتفرجتي له فراه كنعتذروا منك على الوقت اللي ضيعتي معنا. donc merci pour votre attention et à très bientôt.